جیڑھا جیڑھا بندہ مولا علی دے پتراں دا نوکر ہے، ہتھ چا تے آکھے سبحان اللہ۔ علی دے لال ہن، نبی دی آل ہن، حسن حسین تاں اے باکمال ہن۔ سوہݨا بابا ہے شیر خدا دا، امڑی زہرا بتول اے، نانی سئیݨ ہے پاک خدیجہ، نانا پاک رسول اے۔ نانی سئیݨ ہے پاک خدیجہ، نانا پاک رسول اے۔ ایہے سردار ہن، سچاں دے یار ہن، ایہے سردار ہن، سچاں دے یار ہن، ہمیشہ حق دے نال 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 ہن۔ علی دے لال ہن، نبی دی آل ہن، حسن حسین تاں اے باکمال ہن۔ سارے دیوانے تے پروانے ٻیٹھے وے، نبی دے سچے غلام ٻیٹھے وے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ ہک واری ہتھ چا تے پڑھو ہاں۔ علی دے لال ہن، نبی دی آل ہن، حسن حسین تاں اے باکمال ہن۔ علی دے لال ہن، جوڑے عرشاں توں انہاں کیتے اللہ آپ بھیڄیندے۔ جوڑے عرشاں توں انہاں کیتے اللہ آپ بھیڄیندے۔ بݨ کے جبریل درزی دا جوڑے در تے پہنچیندے۔ انہاں دا شان سݨ، سوہݨا قرآن سݨ، انہاں دا شان سݨ، سوہݨا قرآن سݨ۔ قرآن وی آہدے بے مثال ہن۔ چا تے سبحان اللہ زور دا آکھو چا۔ قرآن وی آہدے بے مثال ہن۔ قرآن وی آہدے بے مثال ہن۔ علی دے لال ہن، نبی دی آل ہن، حسن حسین تاں اے باکمال ہن۔ مل پووے ہا عامر غلامی پنجاں ٻارہاں دے در دی۔ مل پووے ہا عامر غلامی پنجاں ٻارہاں دے در دی۔ میں ݙٹھی ہے لکھاں دی در توں پئی قسمت سنوردی۔ پوری توجہ۔ جنہاں نسبت رلئی، انہاں قسمت جڳئی، جنہاں نسبت رلئی، انہاں قسمت جڳئی۔ ݙوہیں جہان وچ او مالو مال ہن۔ ݙوہیں جہان وچ او مالو مال ہن۔ حمد و صلوٰۃ دے بعد اللہ دی بارگاہ وچ دعا ہے، جئیں جیڑھے ویلے ٹائم گھدے، جئیں جیڑھا حصہ ونڈائے، اللہ قبول فرمائے۔ آمین، آمین۔ لنگر کھا تے خلقت چلی ڳئی ہے، اللہ ول وی انہیں دی حاضری کوں رنگ لاوے۔ جیڑھے ٻیٹھے وے، اللہ تہاکوں ڈبل رنگ لاوے۔ حضرت آدم علیہ السلام دا جیڑھے ویلے وصال دا وقت قریب ہے، دنیا چھوڑݨ دا ویلا قریب ہے، اکھ اکھ نہ جھکائے۔ آپ نے اپݨے پتر حضرت شیث علیہ السلام کوں سݙے۔ پتر، میں تیݙا کیا تھینداں؟ بابا سئیں، تساں میݙے ابا ہیوے، تساں ابوالبشر ہیوے۔ حضرت آدم علیہ السلام فرمائے، پتر، میں ہک ڳالھ کرینداں، میں ویندا پیاں، عمل کریں۔ سبحان اللہ۔ تساں سبحان اللہ پڑھسو تاں میں پڑھساں۔ سبحان اللہ۔ جناب حضرت آدم علیہ السلام نے ارشاد فرمائے، شیث، میں تیݙا ابا تمام قیامت تک آوݨ والے میݙی اولاد ہن۔ نوح وی میݙا پتر ہوسی، شیث توں وی میݙا پتر ہیں۔ ظاہری طور تے حضرت ابراہیم وی میݙا پتر، حضرت اسماعیل وی میݙا پتر۔ 1,23,992 نبی میݙے پتر۔ حتیٰ کہ ظاہری طور تے مٹھا مصطفیٰ وی میݙا پتر ہے، لیکن شیث، میں تیکوں ہک ڳالھ ݙسیندا پیاں، توں اپݨے پتراں کوں ݙسیں، ول تیݙے پتر اپݨے پتراں کوں ݙسیسن، انہاں دے پتر انہاں دے پتراں کوں۔ توجہ ہے بابا؟ او جیندا آخری ویلا ہووے نا، اوندی برکت زیادہ ہوندی ہے۔ کیونکہ مزدوری گھنݨ دا ویلا ہوندے، سارا ݙینہہ ٻہہ تے مزدوری گھنݨ دا ہݨ ویلا ہے۔ جیڑھا کجھ میں پڑھساں تہاݙا ہاں ٹھر پوسی، لیکن سبحان اللہ آلو ٻیٹھے۔ سبحان اللہ۔ غلام عباس صاحب توجہ۔ اللہ غلام شبیر دی بھاڳ دوڑ، اے محنت قبول کرے۔ حاجی نذیر احمد دی قبر کوں اللہ روشن تے منور کرے۔ چنڳا جوان ہا، نور علی نور کرے۔ میں صدقے تھیواں، ایں جملے تے میکوں یقین ہے، شاہین ایکو ساؤنڈ آلے دا ہاں ہی پوسی، تہاݙا ہاں وی ٹھر پوسی۔ کیا؟ حضرت آدم علیہ السلام فرمائے، میݙا پتر، میݙا وقت آ ڳئے، میں ویندا پیاں، لیکن میݙی وصیت سݨ، میݙی وصیت سݨ۔ بابا، کیڑھی وصیت ہے؟ فرمایا، آخر الزمان نبی دی ذات تے جے تک جیویں درود پڑھدا رہیں۔ سبحان اللہ۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری، شان مصطفیٰ، جشن عید میلاد النبی۔ کائنات دے شہر مدینے دے ہک پاک شہر توں گھول سٹاں۔ سبحان اللہ۔ کائنات دے ور ہن جے جتنا، سئیں ور ہے گھول سٹاں۔ ہن جتنے سر، او سر سانگ چڑھے، شبیر دے سر توں گھول سٹاں۔ کائنات دے در اکرام سبھے، پنجتن دے در توں گھول سٹاں۔ سبحان اللہ۔ کائنات دے در اکرام سبھے، پنجتن دے در توں گھول سٹاں۔ میݙے ول سیٹھ آندا پئے، ایکوں میں سݨواوݨ چاہنداں۔ علی دے لال ہن، نبی دی آل ہن۔ ہک واری ہتھ چا تے، ہتھ چا تے جھنڈا بݨا تے، ہک واری تاں ہتھ چا تے ہی کرو۔ لال ہن، نبی دی آل ہن، حسن حسین تاں سوہݨا قرآن سݨ، انہاں دا شان سݨ، سوہݨا قرآن سݨ۔ قرآن وی آہدے بے مثال ہن، قرآن وی آہدے بے مثال ہن۔ نبی دی آل ہن، حسن حسین تاں اے باکمال ہن۔ زندہ باد۔ حضرت سیدہ طیبہ طاہرہ بی بی آمنہ پاک فرمیندن، بے نیاز نے جݙاں میݙے تے کرم فرمائے، پتہ نہ لڳدا جو میں حاملہ ہاں یا کائنا، نہ پیٹ وافر۔ بی بی فرمیندی ہے، حضرت آدم پاک کنوں عیسیٰ نبی تک سارے نبیاں میکوں مبارکاں ݙتن، آمنہ محمد دی ماں ہئیں، مبارک ہووی۔ سبحان اللہ، سبحان اللہ۔ کہیں ویلے حضرت آدم علیہ السلام ہن، کہیں ویلے حضرت نوح علیہ السلام ہن، کہیں ویلے شیث علیہ السلام ہن، کہیں ویلے ابراہیم علیہ السلام ہن۔ بی بی آمنہ پاک فرمیندی ہے، جیڑھے ویلے میں ٻاہر تشریف گھن آواں، بدلی میݙے تے چھاں کریندی ہے۔ سبحان اللہ۔ اگر میں پاݨی بھرݨ ونڄاں ہا، مقصد تاں میلاد ہے نا سئیں۔ ٻئے پاسے کیوں ونڄوں، جیلے منائی وی میلاد ٻیٹھے۔ تے اے ذکر کوئی تھوڑا ذکر ہے۔ بی بی آمنہ پاک فرمیندی ہے، میں کھوہ توں پاݨی بھرݨ ونڄاں، کھوہ دا پاݨی اتے آ ویندا۔ میں جیڑھے پتھر تے ٹراں، پتھر دے وچ میݙا پیر لتھا ویندا۔ میں جݙݨ اپݨے گھر اچ ڳالھیں کراں، سارے عورتاں میکوں مبارک ݙیون ہا، آمنہ مبارک ہووی، جیندا ذکر تورات اچ ہے، جیندا ذکر زبور اچ ہے، جیندا ذکر قرآن اچ ہے، لڳدے ہوں مٹھے محمد دی ماں بݨ ڳئی توں۔ سبحان اللہ، سبحان اللہ۔ کتنی حیاتی مدرس۔ بی بی آمنہ پاک فرمیندن، چلدیں چلدیں ربیع الاول دا پاک چندر چڑھے، میݙے جسم چوں خوشبو آوݨ لڳ ڳئی ہے، میݙے جسم چوں خوشبو آوݨ لڳ ڳئی ہے۔ پہلا ݙینہہ گزرے، ݙوجھا ݙینہہ، تریجھا ݙینہہ، چوتھا، پنجواں، چھیواں، ستواں۔ جݙاں 11 دا ݙینہہ تے 12 دی رات تھئی ہے، میݙے ویڑھے وچ نور دیاں پالکیاں پیاں لہن۔ سبحان اللہ۔ جیڑھا میلاد سݨݨا ہے، ہتھ چا تے سبحان اللہ ذرا زور دا آکھیں۔ میݙے ویڑھے دے اندر نور دیاں پالکیاں پیاں لہندن۔ ہک بی بی کنوں پچھم، اڑی بی بی، تیݙا ناں کیا ہے؟ او بی بی فرمائے، میݙا ناں حوا ہے۔ اڑی بی بی، تیݙا ناں کیا ہے؟ او بی بی آہدے، میݙا ناں ہاجرہ ہے۔ ہک بی بی آہدی، میݙا ناں آسیہ ہے۔ ٻئی بی بی آہدی، میݙا ناں مریم ہے۔ ہک بی بی آہدی، میݙا ناں کلثوم ہے، میں حضرت موسیٰ کلیم اللہ دی بھیݨ ہاں۔ سبحان۔ اڑی بیبیاں، تساں کیویں آئے وے؟ میں بیوہ ہاں، میݙا گھر والا اللہ کوں پیارا تھی ڳئے، میں بیوہ عورت ہاں۔ کون ہے وے؟ اپݨا تعارف کراؤ، اپݨا ناں ݙساؤ۔ بی بی، اے سارے بیبیاں دی اماں ہے، میں حضرت اسماعیل دی اماں۔ ٻئی بی بی فرمائے، میں حضرت ہاجرہ ہاں، اسماعیل میݙا پتر ہے، حضرت ابراہیم میݙا گھر والا ہے۔ اڑی بی بی، توں کون ہیں؟ فرمائے، میں آسیہ ہاں۔ کیا کرݨ آئے وے؟ آکھے، تیݙے مٹھے محمد دیاں دائیاں بݨ تے آیاں کھڑیاں ہیں۔ نواں کلام چاہو۔ رب سئیں ݙسایا۔ اڄ ربیع الاول دی پہلی ہے تے میں پہلی دفعہ پڑھدا پیاں۔ ربیع الاول دی وی پہلی ہے تے شعر وی میں پہلی دفعہ پڑھدا پیاں۔ رب سئیں ݙسایا مدنی دا شان اے، رب سئیں ݙسایا مدنی دا شان اے۔ صدقے ہی سئیں دے جڑیا جہان اے، رب سئیں ݙسایا مدنی دا شان اے، رب سئیں ݙسایا۔ جیندا جیندا ہاں ٹھردا پئے، زور دا آکھو سبحان اللہ۔ او میاں محفل کوں سوہݨا بݨاؤ، سوہݨا مدینے والا تیکوں رنگ لاوے۔ واللیل زلفاں والضحیٰ دا چہرہ، واللیل زلفاں والضحیٰ دا چہرہ، کملی مزمل یاسین سہرا، خود ما رمیتہ آہدا قرآن اے، خود ما رمیتہ آہدا قرآن اے۔ بی بی حلیمہ مدنی کوں چاتے، مدنی کوں چاتے، رتبہ جو پاتے۔ بی بی حلیمہ، بی بی حلیمہ دے نصیب تے سبحان اللہ، ذرا زور دا آکھو چا اوندے نصیب تے۔ بی بی حلیمہ مدنی کوں چاتے، مدنی کوں چاتے، رتبہ جو پاتے، ریساں وی کیتن سارے زمانے، ریساں وی کیتن سارے زمانے۔ قرآن پر ہے۔ ماشاءاللہ، مجمع حالی آندا پئے، ٹینشن نہیں گھنݨی، محفل کوں رنگ لڳݨے۔ ہک واری ہتھ چا تے جیڑھا غیرت مند سنی ہے، سبحان اللہ، ذرا زور دا۔ قرآن پر ہے سئیں دی ادا توں، مدنی دا ٻولݨ آندے خدا توں، مدنی دا ٻولݨ آندے خدا توں، خدا توں جدا نہیں ساݙا ایمان اے، خدا توں جدا نہیں ساݙا ایمان اے۔ کلام لکھے قدس شریف دا محمد اقبال اکرام۔ اکرام صاحب لکھے، اکرام بھاویں اڄ موت آوے۔ اے شعر میں حاجی نذیر واسطے پڑھدا پیاں۔ سبحان اللہ، ہولے ہولے آکھو یار۔ اوئے، او جوان تاں ہا جیڑھا مہماناں کوں سنبھلیندا ہا۔ اوئے، سبحان اللہ۔ او حاجی نذیر تاں ہا جیڑھا پہلے استقبال کریندا ہا تے ڳکیاں پیندا ہا۔ تے رلے ٻلہا تے ساکوں ٹکر کھویندا ہا تے مہماناں دی قدر کریندا ہا۔ اے حاجی نذیر ایویں آکھیا ہوسے، اکرام بھاویں اڄ موت آوے، دوزخ کوں آکھو نہ ݙے ݙراوے۔ اکرام بھاویں اڄ چاچی نذیر آکھیا سی، اڑی دوزخ میکوں ݙراوے نہ ݙے، محمد دا میلاد۔ سبحان اللہ، سبحان اللہ۔ دوزخ کوں آکھو۔ آ حاجی نذیر احمد، اڄ ݙیکھ تاں ونڄ تیݙے سنگتی ساتھی آئے ٻیٹھن۔ تیݙے کلہم رشتے دار وی ہن، رل وسدے حق ہمسائے ٻیٹھن۔ آ نذیر احمد، اڄ ݙیکھ تاں ونڄ، تیݙے سنگتی ساتھی آئے ٻیٹھن۔ تیݙے کلہم رشتے دار وی ہن، رل وسدے حق ہمسائے ٻیٹھن۔ تیݙے سوتر ملیر مسات سبھے، جو ٻیٹھن درد ستائے ٻیٹھن۔ اڄ توں جو کینوی محفل وچ، ایویں لڳدے لوک پرائے ٻیٹھن۔ اکرام بھاویں اڄ موت آوے، دوزخ کوں آکھو نہ ݙے ݙراوے۔ دوزخ نہ ݙیسن سئیں دے دیوانے، دوزخ نہ ویسن۔ عید قربانی دیاں خوشیاں کریندی، عید الفطر دیاں خوشیاں منیندی۔ اللہ تیݙے ہنجو قبول کرے۔ عید الفطر دیاں خوشیاں منیندی منا، عید قربانی دیاں خوشیاں منیندی منا۔ عید قربانی تے پوری دنیا اچ لوک گھر ول آندن، عید الفطر تے ول آندن۔ اوئے میں ہتھ ٻدھی کھڑاں، ربیع الاول دا چندر ݙس پئی، توجہ، روندے ٻیٹھے وے، میں ݙیہدا کھڑاں۔ ربیع الاول دا چندر ݙس پئے، ہک کپڑے دا جوڑا گھن چا، بھیݨ دے گھر ونڄ پیا، ݙوجھا کپڑے دا جوڑا گھن ٻئی بھیݨ دے گھر ونڄ پیا۔ بھیݨ کوں آکھ، بی بی محمد کریم دی آمد تھی ڳئی ہے، تیݙے واسطے کپڑے گھدی وداں۔ سبحان اللہ، سبحان اللہ۔ بھیݨ پچھے، ویروݨا، اے کیندے واسطے کپڑے گھدی ودی؟ توں آکھ، تیݙے واسطے گھدی وداں، چونکہ ربیع الاول دی عید آ ڳئی۔ سبحان اللہ۔ او کائنات دے سارے خوشیاں تیکوں اتنی خوشیاں ملن، اے عید ربیع الاول دا صدقہ ملن، تیکوں رمضان ملے، قرآن ملے، تیکوں شان ملے، ربیع الاول دی 12 دا صدقہ ہی، محمد دی آمد دا صدقہ ہی۔ آکھو جو کجھ تیکوں ملے محمد رسول اللہ دی آمد دا صدقہ۔ بی بی آمنہ پاک فرمیندن، انہاں پاک بیبیاں نے آکھے، اساں تیݙیاں دائیاں بݨ تے آئے ہیں۔ یارو، جیڑھے نبی اماں حوا ہووے، او محمد دا کتنی وݙا شان ہوسے۔ سبحان اللہ، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری، حیدری، شان مصطفیٰ، جشن عید میلاد النبی۔ وݙے ویلے the time تھئے، نور حضور دا ویلا ہے۔ وݙے ویلے the time ہے، حضور دی آمد آمد ہے۔ اوئے تیݙا میݙا ڄمݨا ہور ہے، نبی دا ڄمݨا۔ سبحان اللہ۔ بی بی پاک فرمیندن، نہ میکوں درد شروع تھئے، نہ عورتیں والے علامات شروع تھئن، کوئی علامت ظاہر نہیں تھی۔ بس میں ݙیہدی پئی آں، آسمان کنے ہک نور دا پیالہ آئے، آواز آئی ہے، آمنہ، ایہو پیالہ نوش فرما۔ بی بی فرمیندی ہے، میں او پیالہ پیتم، کھیر کنوں چٹا ہا، ماکھی کنوں مٹھا ہا، برف کنوں ٹھنڈا ہا۔ میں جو پیتم، تکڑے تھی وئے، میں جو پیتم، بس اکھ بند تھئی ہے، ول جو میݙی اکھ کھلی ہے، میݙا محمد نماز ٻیٹھا پڑھدا ہا۔ سبحان اللہ۔ حضور نماز کھڑے پڑھدن، ناف کٹی ہوئی ہے، جوڑا پاتا ہوئے، سیندھ نکلی ہوئی ہے، دستار پاتی ہوئی ہے، جیویں بندے التحیات دی شکل اچ ٻہندن، حضور ایویں ٻیٹھن۔ اللہ دی عزت دی قسم ہے، او ماں کیݙی مقدر والی ہے، او ماں کیݙی شان والی ہے، او جیندا پتر آوے تے نماز پڑھدا ہووے۔ سبحان اللہ۔ ذرا اوکھے جملے، ݙکھے جملے تیکوں ݙینداں، رنج نہ تھیویں، انج نہ تھیویں۔ تیں نبی دی آمد والے سجدے کوں نہیں ݙٹھا، حضور دی آمد والے سجدے کوں نہیں ݙٹھا۔ آکھو حسین دے ویندے ویلے والے سجدے کوں نہیں ݙٹھا۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اگر حضور دے آوݨ والے سجدے کوں ݙیکھے ہا، نماز پڑھے۔ امام حسین دے ونڄݨ والے سجدے کوں ݙیکھے ہا، شہادت والے سجدے کوں ݙیکھے ہا، تاں توں سجدہ کریں ہا، تیکوں نماز دی پرواہ کائنی، نہ حسین دا خیال ہے، نہ حسین دے نانے دا خیال۔ نبی سئیں، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، خلیفہ محمد ریاض سئیں، حضور دا سوہݨا نعت خوان، اتے آوو، آوو، صلوات دی۔ آوو ریاض، ہک واری سبحان اللہ ذرا اچی آواز نال آکھو۔ ذرا ہتھ چاواں، جیندے ہتھ سلامت ہن او چاوے، جیندے ہتھ سلامت ہن۔ میݙے کٹھے پڑھو، اللہ تہاکوں رنگ لاوے۔ علی دے لال ہن، نبی دی آل ہن، حسن حسین تاں اے باکمال ہن۔ اے میں کیوں کھڑا پڑھدا؟ جیندی جھولی خالی ہے، خدا جھولی بھر ݙیسی۔ اے جملے میݙے کٹھے پڑھو۔ علی دے لال ہن، نبی دی آل ہن، حسن حسین تاں اے باکمال ہن۔ ہک دوست دی فرمائش ہے، شاہین سئیں، اللہ رنگ لاوے۔ پردیسی قافلہ سیداں دا، جݙاں شام دے چوک اچ آ کھڑے۔ پردیسی قافلہ سیداں دا، جݙاں شام دے چوک اچ آن کھڑے۔ سر ݙیکھ حسین دا سانگ اتے، راہگیر لکھاں حیران کھڑے۔ او تن کتھ ہوسی اوں قاری دا، جیڑھا پڑھدا پاک قرآن کھڑے۔ سبحان اللہ۔ حد ظلم دی عامر مک ڳئی اے، ہر چہرے تے ارمان کھڑے۔ میاں تیݙا فرمان پورا تھی ڳیا، میں میلاد پڑھݨے، میں میلاد پڑھݨے۔ جیڑھا میلاد سݨݨا ہے، ہتھ چا تے سبحان اللہ ذرا زور دا آکھو۔ بی بی آمنہ پاک فرمیندن، میݙے ٻچڑے دا ختنہ مبارک تھیا ہویا، ناف مبارک کٹی ہوئی، جوڑا پاتا ہویا، سر تے دستار اور بسم اللہ۔ سر تے دستار پاتی ہوئی ہے۔ جیڑھے نبی دا جلسہ سݨݨا ہئی، میں ہوں نبی دی تعریف کھڑا کراں۔ ہوں نبی دی تعریف کھڑا کریناں۔ توجہ فرماؤ، اللہ تہاکوں رنگ لاوے، ٻچے نال جیوو، جتھ پیر اتھائیں خیر۔ 12 ربیع الاول دی، اول دا ݙینہہ، نور حضور دا ویلا، سوموار دا ݙینہہ، حضور دی آمد تھئی ہے۔ اچھا، حضور کتنی رنگ لائے؟ میں ہک واقعہ پڑھدا پیاں، جے تیݙا دل منے، دل منے تاں سبحان اللہ اچا آکھ اللہ واسطے۔ جے تیݙا دل منے، ڳالھ چکے نا، ٹیلی فون والے پاسے توجہ گھٹ ݙیو، میرے والے پاسے توجہ زیادہ ݙیو۔ جو میں آقا حضور جلوہ گر ہن، 100 کوں قتل کرݨ والا، 100 دھیریں کوں قتل کرݨ والا بندہ ہک وچ آ ٻیٹھے۔ یا رسول اللہ، میں کئی انہاں دے دھیریں کوں زندہ درگور کیتے، قتل کرݨ دے بعد کو زندہ درگور کیتے۔ حضور علیہ السلام سݨیے، میرے بچے اللہ رحم۔ حضور سݨیے، توجہ، حضور چادر مبارک چا تے اپݨے اکھیں دے ہنجو مبارک آپ صاف ٻیٹھے کریندن۔ جیلے دھیریں دی ڳالھ آئی ہے، حضور رو پن۔ حضور فرمایا، جݙݨ آخری بچی کوں تیں دفن کیتا، حال ݙے میکوں۔ آہدے، سوہݨا، بچی 5-7 سال دی عمر دی ہئی، جیڑھے ویلے میں اوکوں کھݙے دے وچ سٹے، ابا ابا کریندی ہئی، یا رسول اللہ، ابا ابا کریندی ہئی۔ میں اوکوں جیلے گڑھے دے اندر سٹے، میں گڑھے دے اندر سٹݨ دے بعد، یا رسول اللہ، میں اوندے سر تے سٹ ماری ہے، زخمی تھئی ہے۔ آہدے، بابا، چلو کجھ نہ سݨ، زخمی کر ݙتی۔ جݙݨ واپس ونڄیں، میݙی ماں کوں میݙے سلام تاں ݙیویں چا۔ آکھیں، لائے او اماں حوالے رب دے، تے لمبی پئی ہے، لمبی پئی ہے جدائی، قسمت ہوئی تے آن ملانگے، نہ تے ہور امید نہ کائی۔ سرکار روندے ویٹھن، یا رسول اللہ، میݙی بخشش ہے کہ کائنا؟ سرکار فرمایا، اگر میں محمد دا کلمہ پڑھ گھنے، اللہ بے نیاز ہے، میں محمد دے کلمے دی برکت نال خدا تیکوں معافی عطا فرما ݙے۔ سبحان اللہ۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری، شان مصطفیٰ، مقام مصطفیٰ۔ میلاد کیڑھی شے دا ناں ہے؟ اپݨے ہک ݙوجھے نال محبت ونڈݨ دا ناں میلاد ہے۔ اپݨے گھر دے رشتے دا احساس کرݨ دا ناں میلاد ہے۔ غریب دی محبت دا ناں میلاد ہے۔ یتیم دے سر تے ہتھ رکھݨ دا ناں میلاد ہے۔ میلاد نماز پڑھݨ دا ناں ہے، بے نمازی دا ناں میلاد نہیں۔ صرف ایہو میلاد نہیں کہ بس تقریر سݨی تے ڳیا۔ میلاد ایندا ناں ہے، جیویں پہلے میلاد منا نا، پہلے میلاد والے کوں منا، ول میلاد منا۔ سبحان اللہ۔ جیڑھا جیڑھا ہاں ٹھردا پئے، سبحان اللہ اچا۔ سبحان اللہ۔ بی بی آمنہ پاک فرمیندن، مکے پاک دے اندر دائیاں دی آمد آمد ہے۔ ملک صاحب۔ 360 دائیاں ہن۔ امیراں دے ٻال چا ڳن۔ واری آئی ہے بی بی حلیمہ پاک دی۔ بی بی حلیمہ پاک روندی ٻیٹھی ہے، اللہ دے گھر دے نال ٻہہ تے۔ حضرت سیدنا عبدالمطلب ہن، تیݙا ناں کیا ہے؟ حلیمہ۔ فرمایا، بی بی، میݙے گھر ہک لال ہے، اگر چاہویں۔ بی بی آہدی ہے، ست بسم اللہ۔ اڳوں اڳوں، توجہ، اڳوں اڳوں عبدالمطلب سئیں ہن، پچھوں پچھوں بی بی حلیمہ ہے۔ حلیمہ، پیسے چوکھے گھنسیں، کھیر پلاوݨ دی اجرت چوکھی گھنسیں، ٻال کوں پالݨ دی اجرت چوکھی گھنسیں۔ لوگو، جݙاں مصطفیٰ دا چہرہ ݙٹھس، آہدی ہے، بغیر مزدوری دے کھیر پلیساں۔ سبحان اللہ۔ ݙیکھو، چٹی چٹی چادر حضور پاتی پن، نور دیاں لاٹاں پئے نکلدن۔ حضور نے اپݨی ٻولی اچ فرمایا، اے حلیمہ، میݙے پیسے نہ مکاویں، میں رب کنوں حد کنوں چوکھا گھندے۔ سبحان اللہ۔ بی بی حلیمہ دے گھر والے دا ناں ہے حارث۔ او بیمار رہندا، ݙاچی کمزور، لاغر بیمار، چلݨ دی کائنائی، رستے اچ کئی راتیں لڳن۔ جݙاں بی بی حلیمہ مٹھے مدینے پتنی کوں چاوݨ واسطے آئی ہیں۔ آپ فرمایا، آمنہ، آ لال چا تے ݙے۔ حضور آپ مالک ہو، میݙے ابا سئیں ہو، میݙے سوہرا سئیں ہو۔ آپ دے سوہرا پاک نے چاتے، بی بی حلیمہ کوں ݙتے۔ بی بی حلیمہ سینے نال لائے، ہیں جملے تے الائے، او میاں میݙی تھکاوٹ لہہ پوسے، میں ݙو ترے گھنٹے توں سٹیج تے ٻیٹھا ہم، میݙا دل ٹھر پوسے، میݙا ہاں وݙا تھی پوسے۔ بی بی حلیمہ فرمیندن، جیڑھے پاسے دا کھیر سکا ہا، جیڑھے پاسے کنے کھیر نہ آندا، میں محمد رسول اللہ دے لب لین خدا کھیر جاری فرما ݙتے۔ ساݙے پاک نبی وانگوں کوئی دنیا تے آیا نہیں۔ ساݙے پاک نبی وانگوں کوئی دنیا تے آیا نہیں۔ ساݙے پاک نبی وانگوں کوئی دنیا تے آیا نہیں۔ جیویں بی بی لال ڄمائے، ایویں کہیں وی ڄمایا نہیں۔ سئیں دا رب میلاد منائے، تاج پوائے۔ سئیں دا رب میلاد منائے، تاج پوائے۔ ایویں ہور حسین ٻیا، ایویں ہور حسین ٻیا، رب پاک بݨایا نہیں۔ ساݙے پاک نبی وانگوں کوئی دنیا تے آیا نہیں۔ واللیل اذا زلفاں ہن۔ ہتھ چا تے آکھو، ڳالھ حق ہے، ڳالھ سچ ہے، ڳالھ حق ہے۔ واللیل اذا زلفاں ہن، ملاک طواف کرن، معراج کرے ایکوں، معراج کرے ایکوں، ٻیا کہیں کوں کرایا نہیں۔ پاک نبی کوئی دنیا تے آیا نہیں۔ والفجر پیشانی ہے، کوئی ثانی ہے، رحمت دا سایہ ہے، رحمت دا سایہ ہے، سئیں دے جسم دا سایہ نہیں۔ ساݙے پاک نبی وانگوں کوئی دنیا تے آیا نہیں۔ چہرہ وجہ اللہ ہے، چہرہ وجہ اللہ ہے، ہتھ پاک ید اللہ ہے، ہتھ پاک ید اللہ ہے۔ سئیں دے وانگ اشارے تے، سئیں دے وانگ اشارے تے، چن تروڑ ݙکھایا نہیں۔ ساݙے پاک نبی وانگوں کوئی دنیا تے آیا نہیں۔ دعا ایہا کرو جو اپݨی رات ݙینہہ حضور دے ذکر وچ گزرے۔ آمین۔ میکوں ہک بندہ پیا آکھے میلاد، میلاد کتھاں لکھیا کھڑے؟ میں کہ اساں فتوے ݙیوݨ چھوڑ ݙتے، ساݙے کنوں ہݨ اے مسئلے نہ پچھو جو میلاد کتھاں لکھیا کھڑے۔ ساݙے کنوں اے پچھو جو جھنڈیاں بغیر وضو دے لاوݨیاں چاہیدن یا وضو؟ سبحان اللہ، سبحان اللہ۔ ڳالھ میں وݙی کر ڳیا، ڳالھ میں وݙی کر ڳیا۔ ساݙے کنوں اے نہ پچھو جو میلاد کتھ لکھیا کھڑے، ساݙے کنوں اے پچھو جو ربیع الاول اچ درود کتنی پڑھݨا چاہیدا ہے۔ سبحان اللہ۔ ساݙے کنوں پچھݨے تاں اے پچھو جو دھی بغیر پردے دے ساݙے کنوں پچھدی تاں اے پچھ جو سود کھاوݨا چاہیدا یا کائنا۔ میلاد دے بارے پچھدی، او جے ساݙے کنوں پچھݨے تاں پچھ شراب پیوݨی چاہیدی ہے یا گناہ ہے؟ میلاد دا پچھدی، میلاد کتھ لکھیا کھڑے؟ کملا تھی ڳئی، میلاد خدا ہی منائے، میلاد مصطفیٰ ہی منائے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ میلاد دا پچھدی، جے ساݙے کنوں پچھدی تاں ولا اے پچھ جو میلاد تے خرچہ چوکھا کرݨا چاہیدا ہے۔ میں آہداں جیڑھا کجھ خدا ݙتی سارا کجھ محمد دے ناں تے قربان کر چھوڑ، ول وی تھوڑا ہے۔ سبحان اللہ۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ تحقیق، نعرۂ حیدری، حیدری، شان مصطفیٰ، جشن عید میلاد النبی، حضرت علامہ مولانا قاری عبدالغفار سعیدی صاحب۔ میرے کول پچھدی، آ ڄل تیکوں ہک عاشق ملواواں، عاشق ملواواں، غریب آدمی ہے۔ میں اوکوں پچھم حال ݙے، آکھے 12 ݙینہہ تے 12 راتیں محمد دا میلاد منینداں۔ سبحان اللہ۔ 12 راتیں تے 12 ݙینہہ، یکم ربیع الاول کنوں 12 ربیع الاول دی عشاء تک، ترائے عالم ہک ݙینہہ، ݙو عالم رات دے، ول ترائے عالم ݙینہہ دے، ول ݙو رات دے، ول ترائے ݙینہہ دے، ݙو رات دے۔ میں آکھے 12 ݙینہہ اچ خرچہ؟ اوں آکھے ڳالھ سݨ، کوئی میݙا ہووے تاں میں ݙیساں، ݙتا ہویا ہی محمد دا ہے۔ سبحان اللہ۔ ٹھر تے آکھو، ٹھر تے آکھو، سبحان اللہ۔ ڈاکٹر حسنین شفقت رسول مہروی صاحب آندے پن، رستے چ انہاں دی نعت تھیسے۔ میکوں پتہ ہے، او خان گڑھ ڳئے ودے ہن، خان گڑھ ڳئے ودے ہن۔ خان محمد قادری دا خطاب آ تے انہاں دی نعت ہئی۔ میݙے ہتھ ٻدھیں کوں ݙکھائے۔ اللہ واسطے، بی بی حلیمہ پاک حضور کوں چئی ویندی ہے، کل کونین اچ بخت جڳئی ویندی ہے۔ اوئے جیندے گھر درختاں دے پتے، درختاں دے پتے پکدے ہن، جیندے گھر اچ فاقہ افلاس ہئی، بکھ ہئی، اڄ مٹھے مدنی کوں چاتے سی، سینہ ساوا تھی ڳئے، کھیر آ ڳئے۔ آکھو جیڑھی ݙاچی ٹردی نہ ہئی، او ایویں ودی ٹردی ہے جو ساریاں دائیاں پچھاں تے اوندی ݙاچی اڳاں۔ حلیمہ میں تیرے مقدراں توں صدقے۔ ہتھ چا تے پڑھو چا، میاں اللہ رنگ لوے ہے۔ حلیمہ میں تیرے مقدراں توں صدقے۔ مدنی دا جھولا جھلیندی تاں ہوسیں، سوہݨے دا مکھڑا نورانی، نورانی، توں سوہݨے دا مکھڑا نورانی، نورانی۔ تکیندی وی ہوسیں، چمیندی وی ہوسیں۔ حلیمہ میں تیرے مقدراں توں صدقے۔ بی بی حلیمہ پاک فرمیندن، میں حضور کوں پچھوں چئی ٻیٹھی ہاں۔ مرد ہمیشہ اڳوں ٻہندن، عورتاں ٻچے چا تے پچھوں ٻہندن۔ پر قسم رب ذوالجلال دی، ملک محمد زبیر موتھا سئیں، سیٹھ غلام شبیر صاحب، ݙاچی اٹھدی نہیں، اوندا گھر والا مار مار تے تھک پئے، اٹھدی نہیں۔ او لوگو، اللہ نے اوں ݙاچی کوں زبان ݙتی ہے۔ ݙاچی آہدے، حلیمہ، جے تک مٹھے مدنی کوں پچھوں چا تے ٻہسیں، میں ٹرساں کائنا، مٹھے مدنی کوں اڳوں چا۔ سبحان اللہ۔ اپݨے گھر والے کوں آکھ اڳوں ٻلھاوے، تیݙے گھر والے دی کنڈ پئی تھیندی ہے۔ آکھو جانوراں کوں وی نبی دی سنڄاݨ ہئی۔ بی بی حلیمہ پاک فرمیندن، میں جیلے گھر گھن آئی ہاں، میں ݙیوا کائنا ٻلیندی ہم، میݙا گھر روشن، میݙا گھر منور۔ جیلے میں گھر گھن آئی ہاں، میݙیاں ٻکریاں ݙیکھ تے مٹھے مدنی کوں رڄ ڳن۔ میݙے ٻکری نے اتنی کھیر ݙتے، میں اعلان ودی کریندی ہاں، او محلے دارو، آؤ پیوو درود، پیوو دودھ تے تے پڑھو درود، پیوو دودھ تے پڑھو درود۔ بی بی حلیمہ پاک فرمیندی ہے، میݙے گھر دا کھیر مکدا کائنا، سارا ݙینہہ پورے محلے دے لوگ ہن، برتن مک ڳن، لیکن میݙی ہک ٻکری دا کھیر نہیں مکا۔ صدقہ مدنی دی پاک آمد دا۔ آپ فرمائے، اماں، سارا ݙینہہ میݙے بھرا میکوں نظر نہیں آندے، اماں، سارا ݙینہہ میݙے ویرݨ میکوں نظر نہیں آندے، رات دا واپس ول امدن، میݙا پتر ٻکریاں چراوݨ ویندن، میݙے پتر ٻکریاں چراوݨ ویندن۔ بی بی اماں، میکوں وی تیاری کرا، میکوں وی تیاری کرا، میں نال وینداں، میکوں وی تیاری کرا۔ توجہ، جیڑھا میلاد سݨ تے ٹھردا ٻیٹھے، سبحان اللہ اچی آواز نال آکھے چا، سبحان اللہ ذرا زور دا آکھے چا۔ اڄ میݙا عنوان نبی دا سہرا ہے۔ ہر سال پڑھدا میں۔ اتھاں میں مہماناں کوں سݨݨ آنداں۔ اتھاں کوئی لمبی چوڑی تقریر دا پروگرام نہیں ہوندا، کیونکہ مخدوم جعفر قریشی صاحب ساݙے سݙے ہوئے مہمان ہن، او پڑھے نے ہاں ٹھر پئے۔ اچھا، سہیل منظور سئیں ساݙے مہمان ہن، او پڑھے نے، ساݙا ہاں ٹھر پئے۔ اچھا، ہݨ مہمان آوݨ والے ڈاکٹر حسنین شفقت رسول مہروی، قاری شفقت رسول ہی سٹیج تے پڑھدا ہا، اوندا پتر پہنچݨ والا ہے، تے آپاں ہوندی تانگھ اچ ہوں سارے، او آوے تے مائیک اوندے حوالے کروں۔ لیکن اللہ واسطے میکوں ہک بندہ نواں سݨاویں۔ میلاد نواں، میں کہ میلاد تے ہکو ہے۔ کوئی ݙو تے چار تے اٹھ تے کائنی ابا، میلاد تاں ہکو ہے تے ذکر وی ہکو ہے تے اساں وی ہک دے غلام ہوں، در در دے نوکر کائنی۔ سبحان اللہ۔ جیڑھا ہوں ہک دا نوکر ہے، ہتھ چا تے سبحان اللہ۔ او جیکوں ہک دی کہ سبحان اللہ، دل کھول تے آکھ۔ سبحان اللہ۔ اچھا، میں قربان تھیواں، میں صدقے تھیواں، میں واری واری جاواں اوں محبوب دے۔ اماں، اگر میݙے ویرݨ ٻکریاں چراوݨ ویندن تاں میکوں وی بھیج۔ اے تہاݙا جلسہ کراݨے 8 کوں، سوار والے ݙینہہ، ایہو آندا سوار، ایہو آندا سوار، جوئی آباد، ٹھیک ہے سی؟ جوئی آباد، جناب محمد عاشق، ٹھیک ہے؟ جوئیے دے گھر تے ملک محمود جوئیے دے گھر انہاں دا پروگرام ہے۔ آوݨ والے سوار اے جوئی آباد جی، عرف ملکو، عرف ملکو، لوہاٹی کھوہ، عرف ملکو۔ اللہ کریم صدقہ زہرا پاک دا سارے کوں آوݨ دی توفیق عطا فرماوے۔ سید شبیر حسین شاہ جلالی دا خطاب ہوسے، حسنین شفقت رسول مہروی دی نعت ہوسے۔ انشاءاللہ ڈھیر سارے علماء وی ہوسن، میں وی ہوساں، بشرط زندگی۔ ہک واری ہتھ چا تے سبحان اللہ ذرا زوردار۔ سبحان اللہ۔ اماں، ݙیکھسو چس بݨسی۔ میکوں اجازت ہے میں ونڄاں؟ اچھا، میں ݙسینا سہی کہ کیڑھی جاہ تے کیڑھے پاسے آویں۔ لوہاٹی کھوہ، میاݨی آلا تڑ ٹپ تے، لوہاٹی کھوہ، میاݨی آلا تڑ ٹپ تے، لوہاٹی کھوہ تشریف گھن آوائے۔ اچھا، ہتھ چاواں، اوسو سہی آ، اساں ایویں ترے ترے واری اعلان کھڑے کریں۔ ماشاءاللہ، شکر ہے۔ ہݨ تاں وعدہ ہے، ہݨ نہ آسو تاں ول پاند ݙیسو۔ نبی سئیں دے میلاد تے ہر کوئی آسی۔ اللہ اکبر، اللہ اکبر۔ بی بی حلیمہ پاک حضور کوں تیاری کروائی ہے، سرمہ پوائے، غسل کرائے، آقا دی تیاری کروا تے بھیجے۔ لوگو، حضور ٻکریاں چراوݨ ویندے ریہن۔ ہک ݙیہاڑے حضور ٻکریاں چراوݨ نہیں ڳئے۔ شیراں نے پروگرام بݨائے، ٻکری چوں لکاؤں چا، چلو چراوݨ نہ آسی، چھڑواوݨ تاں آسی۔ او لوگو، ٻکری چا ڳن شیر۔ بی بی حلیمہ روندی روندی حضور دی بارگاہ وچ، میں کہ اڄ پہلا ݙینہہ ہے۔ اچھا بھائی، بھائی سݨ لو، بھائی سݨ لو۔ میں ہزاراں ڳالھیں نویاں یاد کر تے آیاں، جو واقعے پڑھساں، انہیں کوں رویساں، لیکن میں آکھیا اڄ پہلا ݙینہہ ہے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اڄ ٻئی کوئی ڳالھ نہ کرو۔ بس اڄ ٻئی کوئی ڳالھ نہ کرو رواوݨ والی، ورنہ تہاکوں رواوݨ ہک منٹ لڳے۔ تہاکوں رواوݨ میرے واسطے کوئی مسئلہ کائنی۔ جیڑھے لوگ میکوں رات ݙینہہ سݨدے، انہیں کوں پتہ ہے میں ہنجوں وی کڈھوا سڳداں، روا وی سڳداں، واقعے پڑھ سڳداں، لیکن میں چاہنداں اڄ پہلا ݙینہہ ہے، اڄ پہلا ݙینہہ ہے۔ مدنی دی ذات ساکوں پیاری لڳی اے۔ خلیفہ صاحب، مدنی دی ذات ساکوں پیاری لڳی اے۔ کیکوں کیکوں پیاری لڳی اے؟ ہتھ چا تے پڑھو، مدنی دی ذات ساکوں پیاری لڳی اے۔ آقا دی سوہݨی سوہݨی، آقا دی سوہݨی سوہݨی، آقا دی سوہݨی سرداری لڳی ہے۔ ہتھ چا تے سبحان اللہ۔ مدنی دی ذات ساکوں پیاری لڳی اے۔ پاک بلال ہا بھانویں رنگ دا جو کالا۔ پاک رتبہ سارے جڳ توں اعلیٰ۔ جیندی جیندی آقا نال، او جیندی جیندی آقا نال، او جیندی جیندی آقا نال یاری لڳی ہے۔ مدنی دی ذات ساکوں پیاری لڳی ہے۔ اپݨا کارڈ ہے۔ ہتھ کھڑا کرو ہاں جیڑھے تھکے۔ کارڈ اپݨا ݙے، میں بھر کے۔ واہ سئیں واہ۔ واہ تہاݙی محبت واہ۔ واہ تہاݙا اخلاص پیار۔ اے 5، 5 گھنٹے اتھاں ٻاہندوں تہاݙی خاطر تے تساں ہتھ ایویں جلدی نال چاتے وچا۔ چلو کوئی ڳالھ نہیں۔ اڄ حضور، اچھا میں بھل ڳیا سی۔ میں من گھدم سی۔ میں من گھدم، محفل بڑی سوہݨی ہے۔ میلاد دی محفل ہے۔ تے میلاد دی محفل وچ مسکراوݨا وی ثواب ہے۔ سبحان اللہ۔ میلاد دی محفل وچ مسکراوݨا وی۔ آپاں سݨنا حسنین شفقت رسول مہروی کوں ہے۔ آپاں سݨنا ہو کوں ہے جو مہمان ہے دور کنوں آندا پئے سفر کر تے، لیکن تہاݙی توجہ میݙے والے پاسے ہووے۔ ہک واری زور دا آکھو جا سبحان اللہ۔ سرکار فرمائے، حلیمہ اماں، جی، میں ڄلداں، تیݙی ٻکری واپس کرا ݙینداں۔ حضور چلدے چلدے آئے، سرکار فرمائے، او جنگل دے شیرو، جلدی آؤ، میں محمد رسول اللہ تہاکوں سݙیندا پیاں۔ جنگل دے شیر کٹھے تھن، ٻکری نال ہے۔ حضور فرمایا، تہاکوں شرم نہیں آئی؟ میݙی اماں دی ٻکری چا ڳئے وے، میݙی اماں روندی رہی ہے۔ او ماں روندی ہووے، پتر کوں نندر نہیں آندی۔ میں وی ساری رات پریشان رہیاں۔ سرکار فرمائے، میکوں پریشان کیتے وے۔ یا رسول اللہ، ٻکری ہیں واسطے چاتی ہاسے جو آقا آوسن اساں دیدار کر گھنسوں۔ سبحان اللہ، سبحان اللہ۔ خیراتی عمر دراز، کیا بات ہے۔ اے ݙیکھو، اے ݙیکھو، اے ݙیکھو، اے ݙیکھو۔ جیڑھی ڳالھ میں ہݨ پڑھدا پیاں، تہاݙا سینہ مدینہ وڑ پوسی۔ بی بی حلیمہ، ملک زبیر صاحب، حضور کوں چا تے مکے پاک آ ڳئی ہے۔ حضور کوں پچاوݨ، کتاب میرے کول موجود ہے۔ حضور کوں پچاوݨ آئی ہے تے جیڑھے حضور کوں بی بی آمنہ دے سامݨے پیش کیتس، اماں آمنہ، اپݨا لال سنبھال۔ توجہ ݙیسو تو میں پڑھساں۔ اماں، اپݨا لال سنبھال۔ ہݨ ہولے ہولے، ہولے ہولے، او سرکار دی یاد تے مونجھ تاں ہوسے، میں ہیندے بغیر کیویں رہساں؟ ہولے ہولے قریب تھی تے کن اچ آہدی ہے، بی بی، مکے پاک دے پہاڑاں دی گرمی ہے، ساݙا علاقہ ٹھنڈا ہے، ولا چئی ونڄ۔ سبحان اللہ۔ ہائے ہائے ہائے۔ ہائے ہائے۔ اے تقریر اگر ساݙی سݨنی ہووے تاں ساݙے نال کیڑھی ڄلو ٻہر، بکھر، لیہ یا سندھ، کیڑھے اوݙے ڄلو۔ لیکن کݙہیں پروگرام بݨاؤ، میں نمبر ݙتی وینداں، میݙے کٹھے کݙہیں ڄلو۔ ݙیکھو، جیویں ٻاہر دے لوک آ تے اتھاں پڑھدن، اساں وی کتھائیں ونڄ پڑھدے۔ اتھاں پڑھاوݨ مقصود ہوندے، جیڑھا بانی محفل بݨ ٻہے، جیڑھا بہتر بݨ ٻہے نا، بھلا ایویں تھیندے۔ میں انہیں کوں مشورہ ݙتا ہا جو پروگرام بݨاؤ صرف 2 وڄے تک، تے پروگرام صلوٰۃ و سلام پڑھ تے روٹی چلا تے لنگر چلا تے فارغ، محفل مک ونڄے۔ لیکن جیڑھا صلوٰۃ آکھیا نا میں، بھلا روٹی کھا تے لوک ٻہندن؟ لیکن جیڑھے ٻیٹھے وے مبارک، جیڑھے ٻیٹھے وے 9 لکھ مبارکاں، تساں حضور دا جشن ٻیٹھے سݨو۔ سرکار فرمائے، بی بی حلیمہ کیا آکھی، وت ݙس۔ عرض کریندی، آمنہ بی بی، مکے دی گرمی مشہور ہے، پہاڑاں دی گرمی مشہور ہے، طائف دا علاقہ ٹھنڈا ہے، اگر اجازت ݙیویں میں وت چئی ونڄاں۔ بی بی روندا ݙیکھ تے فرمائے، حلیمہ جو رو نہ ول چئی ونڄ۔ سبحان اللہ۔ حلیمہ بی بی آہدی، ݙوجھی مرتبہ آقا میکوں ملن۔ میں اپݨی قسمت تے مقدر تے ناز ویندی کرینی ہاں جو آقا میکوں ول مل ڳن۔ میں اوں حلیمہ بی بی توں صدقے تھیواں جیڑھی ݙوجھی مرتبہ آقا کوں چا تے ویندی پئی ہے۔ وت ایہو جیہاں ویلا ہے، 3 سال دی عمر تھئی ہے، بی بی حالی وی گرمی ہے۔ ولا 4 سال تک بی بی وت گھن ڳئی ہے۔ 4 سال دے بعد پچا ڳئی ہے۔ وقت چلدیں چلدیں ایہو جیہاں ویلا ہے، حضور دے غلاماں نے بی بی حلیمہ دے قبیلے تے حملہ کیتے، جنگ شروع تھئی ہے، بڑی سخت جنگ تھئی ہے۔ لوگو توجہ کراہے، بی بی حلیمہ دی بیٹی شیما اوں حملے وچ قیدݨ بݨ تے آئی ہے۔ بی بی حلیمہ دی دھی بی بی شیما قیدݨ بݨ تے آئی ہے، رسیاں نال ٻدھی ودی ہے۔ بی بی شیما جیڑھے ویلے قید تھی تے آئی ہے، جلدی نال آہدی ہے، میکوں مٹھا محمد تاں ملواؤ چا۔ سبحان اللہ، سبحان اللہ۔ ہتھ چا تے، ہتھ چا تے، ہتھ چا تے۔ جلدی نال فرمائس، اوے فوجیو، مجاہدو، جلدی کرو ہاں، میکوں مٹھا محمد ملواؤ، صلی اللہ علیہ وسلم۔ اڑی بی بی، تیݙی کیا حجت ہے؟ توں کون ہیں؟ تیݙا ناں کیا ہے؟ حجتاں پئی کرینی۔ بی بی رو تے آکھے کہ تساں ملواؤ تاں سہی۔ انہاں آکھے، ناں کیا ہے؟ آکھے، میرا ناں شیما ہے۔ ونڄ آکھو، او اپݨے نبی کوں ونڄ آکھو جو تیݙی بھیݨ ٻدھی ہے۔ اللہ تہاݙے رووݨ قبول کرے۔ ونڄ آکھو، تیݙی بھیݨ ٻدھی ٻیٹھی ہے۔ تیکوں دھی تے پتر دا فرق ݙساں، پک پیار وفا دا تھیوسے، توڑے ہکو خون ہے وزن چا کر، ہک 19 تے ٻیا 20 اوسے۔ ایݙوں پتر کوں سݙ، اوݙوں دھی کوں سݙ، کتھوں نہ تھیسے، کتھوں جی اوسے۔ سݙ عامر ݙوہیں سݨ گھنسن، پر پہلے سݙ تے دھی اوسے۔ بی بی حلیمہ پاک دی پاک بیٹی فرمائے، ونڄو حضور کوں میݙا ناں گھنو، ونڄو حضور کوں میݙا ناں گھنو۔ توجہ کراہے، اگر دل توجہ کیتی ٻیٹھے ہوون، دل وی توجہ والا ہووے، دماغ وی توجہ والا ہووے۔ بی بی حلیمہ دی بیٹی جݙاں آکھے، حضور کنے حضرت بلال ڳن، یا رسول اللہ، ہک بی بی ہے جیڑھی قیدݨ ہے، اساں قیدی بݨا تے گھدی ودوں، ناں شیما ݙسویندی ہے۔ فرمایا، ٻیا کجھ ݙسیس؟ آکھیا، میں حلیمہ دی بیٹی ہاں۔ حضور جلدی نال اٹھن، چلدے چلدے آئن۔ آپ نے جلدی نال اپݨی چادر لہا تے اپݨی بھیݨ دے سر تے رکھے۔ چادر لہا تے، چادر لہا تے اپݨے بھیݨ دے سر تے رکھے۔ جیندا دل ٹھردا پئے سبحان اللہ اچا فرماؤ۔ چادر لہا تے اپݨے بھیݨ دے سر تے رکھے، سدھا گھر گھدی آئن۔ خدیجۃ الکبریٰ آ ڳن، حضرت اماں عائشہ صدیقہ آ ڳن، حضرت بی بی سودہ تے حفصہ پاک آ ڳن۔ پاک بیبیاں ساریاں کٹھیاں تھین۔ سرکار فرمایا، جلدی کرو، کھانا پکاؤ، میں محمد دی بھیݨ آ ڳئی۔ اللہ دی رحمت۔ میں ایہا ڳالھ پوری چا کراں۔ بی بی شیما دی ڳالھ پوری چا کر، سبحان اللہ تاں فرماؤ۔ اچھا تے ذرا حوصلہ ودھاؤ میرا، حوصلہ ودھاؤ۔ اڄ میں تہاکوں کوئی واقعہ نہیں سݨایا، اڄ تہاکوں میں شہادت نہیں سݨاوݨی، اڄ کوئی ٻیا موضوع نہیں سݨاوݨا، اڄ پہلا ݙینہہ تے ڳالھ ہک۔ میں رابطہ کیتے۔ میلاد اچ میں ڈیرے غازی خان ہوتا۔ میلاد اچ ڳالھ میلاد دی چنڳی۔ بی بی حلیمہ پاک دی پاک بیٹی بی بی شیما، میں صدقے تھیواں، قربان تھیواں، حضور دے گھر مہمان خاص ہے۔ ہے بی بی، میکوں کوئی بچپن والی ڳالھ سݨا سڳدی؟ بس مک ڳئی میری تقریر۔ میکوں کوئی بچپن والی ڳالھ سݨا۔ ہاں سئیں، ہاں سئیں، اساں کہانیاں پڑھدے ہاسے، کہانیاں، لیکن تہاکوں کہانیاں لڳدے نہ پسند ہن۔ میݙا ہتھ پکڑیا ہاوے تے میݙی اے جا اپݨے منہ وچ رکھیا ہاوے، دندان مبارک دے نشان لڳے ہن۔ جݙاں میݙے گھر اندھارا تھیوے، رات تھیوے، میں ایویں کریندی ہاں، اے جا چمکدی ہے، میݙا گھر روشن۔ سبحان اللہ۔ ٻئی کوئی ڳالھ؟ ہاں سوہݨا، حسن دا مقابلہ تھیا ہا، حسن دے مقابلے وچ میں تہاکوں چا ڳئی ہم، حسن دے مقابلے وچ میں تہاکوں چا ڳئی ہم، جیڑھے میں چا ڳئی ہم، سارے عرب دے ٻال اڳوں بانبڑے پئے تے تیں محمد دے پیراں وچ۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ بی بی شیما، سرکار فرمائے، ٻکریاں نی، اے پیسے نی، اے سونا ہی، اے چاندی ہے، جو کجھ میݙے گھر ہے، اے چا تے ونڄ۔ بی بی آکھے، کلہی نہ ویساں، جتنی میݙے قبیلے دے ڈھکے پن، توجہ بھائی، جتنی میݙے قبیلے دے بندے ڈھکے پن، سارے کوں چھوڑ۔ اڳے حضور صحابہ نال مشورہ کریندے ہن جو چھوڑوں یا نہ چھوڑوں، لیکن اڄ نبی مشورہ نہیں کیتا، بھیݨ دے صدقے سارے۔ سبحان اللہ۔